بونجور. بهيدا الاكزرسيس بينطلب مني برهن الدو تريونجل AOD, triangle AOD ou triangle BOC sont deux triangles semblables. On dit alors, dans les deux triangles AOD et BOC, بهدول deux triangles حتى برهن deux triangles semblables. أول شي برم على الانجل ايجو بالدو تريونجل. هلا مبين عندي الانجل ADO بتساوي الانجل OBC 90 degrés, c'est par hypothèse. Et aussi, on a l'angle AOD, c'est égal à l'angle BOC, ce sont deux angles opposés par les sommets. بما انه صار عندي deux angles بأول triangle بيساوي deux angles بتاني triangle, alors ces deux triangles sont semblables. Ensuite, on cherche le rapport de similitude. حتى اكتب الرابور de similitude باخد اول triangle اللي هو التريانجل AOD, بحط تحت كل sommé السومي للانجل بتساويها. Par exemple, تحت السومي D بحط ال B, تحت ال O بحط ال O, بفضل تحت ال A C. Alors, التريانجل AOD تحت ال D بنحط ال B, تحت ال O بنحط ال O, وتحت ال A بفضل عندي ال C. حتى اكتب الرابور دو سيميليتود باخد الاول مع الثاني على الاول مع الثاني بيساوي الاول مع الثالث على الاول مع الثالث بيساوي الثاني مع الثالث على الثاني مع الثالث, بيطلع rapport de similitude AO sur CO égale AD sur CB égale OD sur OB. بتاني بارتي بيطلب مني calculer AO et AD. بعد ما نكون مبرهنين deux triangles semblables حتى اجيب longueur بستعمل le rapport de similitude. Alors on dit d'après le rapport de similitude, le rapport de similitude اللي طلع معنا هو AO sur CO égale AD sur CB égale OD sur OB. هذا اللي طلعنا بأول بارتي من الدو تريانجل سومبلابل. حتى أجيب اللونجور لل AO لل AD بحط اللونجور اللي معي بالرابور دو سيميليتود. Par exemple, ال AO أنا بدي أجيبه ال CO معي إيجال 9, ال AD أنا بدي أجيبه ال CB ما معي ال OD إيجال 2 سم وال OB إيجال 6 سم. بحطهم بالرابور دو سيميليتود بصير الرابور دو سيميليتود AO sur 9 égale AD sur CB égale 2 sur 6. هلا باخد أول رابور مع آخر رابور بيعطوني بروبورسيون بقلبه انكوني واحد, معناتها أنا فيني أجيب ال AO. Alors, on dit AO sur 9 égale 2 sur 6. Alors, AO égale 2 fois 9 sur 6, c'est égal 3 cm. صار معي ال AO égale 3 cm. كيف فيني أجيب ال AD؟ أكيد ال AD ما فيني أجيبه من هيدا البروبورسيون. ليش ما فيني أجيبه من هيدا البروبورسيون؟ لأن بهيدا البروبورسيون عندي 2 انكونو وما فيني أكتب السي بي en fonction de AD حتى يتحول هيدا لبروبورسيون بقلبه انكونو واحد. أنا حتى أجيب ال AD لازم يكون البروبورسيون بقلبه انكونو. أنا عندي 2 انكونو ال AD والسي بي, معناتها ما فيني أجيب ال AD من هيدا البروبورسيون. ولو فيني أكتب السي بي en fonction de AD كان هيدا البروبورسيون صار في انكونو واحد بصير فيني أجيب ال AD. بما أنه ce n'est pas le cas, alors il faut trouver une autre méthode pour calculer AD. لكن أنا كيف فيني أجيب ال AD؟ بما أنه أنا صار معي ال AO ومعي ال OD, باخذ التريونجل rectangle AOD معي deux côtés, on applique le théorème de Pythagore pour chercher AD. Alors on dit, dans le triangle rectangle AOD, d'après le théorème de Pythagore, OA carré égale OD carré plus AD carré. L'hypoténuse au carré, c'est égal OD carré plus AD au carré. L'hypoténuse معيها 3, alors 3 au carré c'est égal OD2, alors OD carré égale 2 au carré plus AD carré. هذا بيعطيني 9 égale 4 plus AD au carré, يعني AD au carré égale 9 moins 4, بجيب ال 4 اللي قبل الإيجال يعني égale 5. هذا بيعطيني ال AD égale radical de 5. Alors on a cherché AD.